چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو زرداری ءَ گوشتا، اگاں کس ءَ سر وزیر یا دگہ حکام ءَ چہ گلگ استے، گڑا گلگ شکوہ پیپلز پارٹی ءَ گوں کنگ بہ بی۔ اے صوبہ پیپلز پارٹی ئیگی۔ کراچی ءَ سندھ حکومت ءِ نیمگ ءَ چہ تاجر اعزاز ءِ مراگش ءَ چہ تران کنان ءَ بلاول بھٹو زرداری ءَ گوشتا کہ ملک ءَ انچیں ہچ وڑیں شعبہ نیستے کہ منی رابطہ مہ بی۔ مئے مول ءُ مراد بزنس کمیونٹی آنی جیڑہ اشکنگ ءُ گیش ءُ گیوار کنگی۔ بزنس کمیونٹی آں گوں وتی رابطہ کاری گیش کنگی۔ چیئرمین پیپلز پارٹی ءَ گوشتا کہ جیڑہ گیش ءُ گیوار کنگ پیپلز پارٹی ءِ ذمہ واری یے، ما وتی ذمہ واری ءَ قبول کنیں۔ مارا فخر اے کہ سندھ واحد صوبہ اے ہما کہ پبلک پرائیویٹ پارٹنرشپ ءِ سوبمندی پروجیکٹ الینگ اے۔ ما لوٹیں کہ نوں پبلک پرائیویٹ پارٹنرشپ گیش تیز کنگ بہ بی۔ آئی ءَ گوشتا کہ اسلام آباد ءَ فیصلہ کنگ بی، مئے شور ءُ صلح ءَ بغیر پالیسی جوڑ کنگ بی ءُ تاوان درست چست کناں۔ زانگ بہ بی، گوستگیں روچ ءَ یک مراگش ءَ تاجر راہشون عتیق میر ءَ احسن اقبال ءَ چہ دزبندی کتا کہ کمیں وہد ءِ واستہ مریم نواز سندھ ءَ دئیگ بہ بی ءُ مراد علی شاہ پنجاب ءِ واستہ زورگ بہ بی۔ وش نیوز، کراچی۔